کہ سنگتے اور دو سنگت تاں یک مہمانیا آئی لوگا آتک، گڑا آ مردا تقریباً ہفتے ہشتے روچ گوست، اے مرد مہمان بی، مردا چاہ کو، آپ کو، ورگ دا، گڑا مردا جست پرس کو، انگو آنگو کو، گڑا ہفتگے گوست تقریباً، گڑا مردا جست کو شی یار، ترا چونیں، ترا دنتے ملک و وطن چیز زنا یاد نیایا؟ آئی گو بلے، منا پرچے تو ملک وطن یاد نیایا؟ منا یاد و کایا۔ گوشتر یاد کایا، گڑا تو چونکا؟ تئی مرچی لوگا جنگ چوپیں، تئی جنین چوک مردم تو مڑتگاں۔ گوشی مردم کہ مڑتگاں شریں گپے، من وشاں، من گڑا انگا نرو ننداں انگا شترے۔ پدا دوبارہ آئی ءَ ہمے گپ جت کہ تئی چکانی ماتا وفات کتا، چکانی ماتا وفات کتا، او باندا جنازہ نے، تو روئے۔ گوشی گڑا من گتے نہ رواں، پیسرا انگا من گوشت من تئی چکاں جنینا دلگوش باں، گڑا من گتے نہ رواں۔ پدا جست و پرسی کو، گوشی یار تو چو مکاں، تو اے روئے و برو، نروئے گڑا تئی دوا اچو من ترا جناں نا، تو بالکل ترا من سک جناں، ردی لڑ ہلکا پنگرا۔ لٹی زرتے دمبے کپت، مردی تاچیں راہ داتے۔